Bismillah wa salatu wa salam ala rasulillah. Alors aujourd'hui, je voulais qu'on fasse un sujet de la série 2016 des scientifiques. هنا il faut pas discriminer entre les sujets parce que ما كانش بزاف فرق بيناتهم. وانتيا quand tu fais un sujet des scientifiques ou un sujet des lettres ou un sujet des langues, هنا au contraire, tu vas apprendre, tu vas t'initier à travailler mieux, à comprendre mieux, à se familiariser plus avec l'analyse des sujets. صافي هنا ماكش راح تضر روحك مستحيل. هنا رايح بالعكس راح تكتسب اكسبيريونس ورايح هما نفسهم بريسك نفس الأسئلة نفسهم. كاين برك حوايج خفاف برك هكذا كيما نقولوا لي لونغ يقراو اكثر منكم لي فيغور دو ستيل ولا هكذا باش في الكريتيك في الكونطروندو كريتيكي ينتقد اكثر ولا ما كانش حوايج بزاف ما مختلفين. ولا باغ اكزومبل على لا ديفيكولتي دي سوجي، يعني لا ديفيكولتي دي تكست. كاين يعطي لهم تكست واعر ولا تكست ولا كيستيون تكون بلو ديفيسيل ولا انديريكت ولا هذا ما كان. بون راح نديرو كيما موالفين، راح نشوفوا حنايا قبل ما نقراوه اسكو عنده تيتر ما عندوش عن تيتر. سمحوا لي والله ما على بالي وين حبست. الوغ كيما قلنا هنايا نشوفوا اسكو عندنا تيتر. هنا ما عندناش تيتر. راح نشوفوا هنايا ثاني واش هو هذا ماهوش باراغراف، هذا سي ان شابو. واش هو لو شابو؟ لو شابو راه حاجه مهمه جدا، سي اون شوز تري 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 امبورطونط، الي انديسبونسابل، يعني حاجه ضروريه باش تقراوها باسكو هذه elle vous donne des informations sur le texte. Elle résume le contenu du texte. Parfois تعطينا les marques de l'énonciation، يعني العناصر اللي دير لك هذاك الحدث تاعك، المكان الزمان، هذا هو. دونك هنا عندنا لو شابو. لو شابو دائما تكون ليكريتور تاعو هكذا مايله، نقولوا لها ليكريتور اون ايتاليك. ليكريتور اون ايتاليك. بون نقرب لكم شويه سوجي. l'écriture en italique. لي باراغراف كيما مالفين نخدمو. نجيب لكم هذه شويه نضيفها ليها. هاهي نديرو هكذا، هذا خاطي ديروا له هكذا باش برك تركزوا مليح. 1 2 3 4 5 وشوفوا هذه 6. هذه فراز نقول لها 6. صافي لو تكست كونتيان 6 باراغراف. كمال منصري هذا ديروا له سهم لوتور، سي لوتور. لو جون انديبوندون لا سورس وقتاش 31 اكتوبر 2015. هذا يقدر يكون جورنال ولا اون ريفيو باسكو هذا عطانا لو جور وعطانا لو موا وعطانا لاني. هنا كيعطينا باسكو هو لو جورنال هو اللي يخرج كل يوم ولا كل كوتيديان ولا hebdomadaire ولا. دونك هذه لا دات دو باروسيون. صافي هنا فهمنا بلي هذا سي لو شابو. راح نديرو كيما مالفين، راح ندير لي بوين وراح نولي لكم. دونك انا درت لي بوين على حسابي واش راني نشوف نورمالمون هكذا، وانا كش ما نزيد نلقى هاني نزيد نهضروا عليهم. بون رانا درناهم. كاينه وحده والله غير نسيت اسمها. كاينه وحده واسمها ميليسا. قالت لي مدام اسكو كي يكون عندنا دي كيستيون بزاف راح نديروهم. شوفوا انا كي نعطي لكم في هذه الافكار ماشي شرط تديروهم يعني بطريقه ديروا برك هكذا وشوفوا هذه دوك لا كيستيون هذه اسكو راهي راهي تطرح في نفس السؤال ولا راهي تطرح في سؤال واحد اخر. الا كانوا هذو في زوج راهم يعاودوا في نفس الشيء ما كان لا، ماهيش كل سؤال رايحين نديروا له الاخر تاعو. رايحين كيما كل نقولوا زعما لا كانوا هذو 3 اسئله جايين مورا بعضهم ويطرحوا نفس السؤال ما كان له نعاودوا.
الا كان هذو الاسئله يطرحوا اسئله نقولوا مختلفه، انا نقدروا نديروا نقطه ونقدروا الا ما فهمناش نفوتوا، ماشي شرط. المهم نسكانيو البلايص اللي يجونا ساهلين، الاخرين اللي ما جاوناش ساهلين معليش ما نقعدوش نحبسوا فيهم، نافونسيو لو طرافاي تاعنا ومن بعد بشويه بشويه الرؤيه رايحه تتوضح. دونك ها راهي درنا قلنا لا بروميير ليكتور، درنا لا دوزيام ليكتور، ودرنا او ميم طون هذو لي بوين، ومن بعد درنا الافكار تاعنا لاش تنسطروا هكذا برك ندور هاو هضر على لاكسيون باسيفيك، هاو دار هذه. المهم تسطروا على الافكار وتكونوا فاهمينهم مليح، ومن بعد نروحوا للاسئله تاعنا. الاسئله تاعنا ثاني بيان سور رايحين نقراوهم ورايحين نشوفوا على واش راهو يطرح اشاك فوا السؤال، وشي هو السؤال كي سو ريبيت اشاك فوا، على واش راه يحوس اشاك فوا يهضر لنا. نشوفوا اكيل اوكازيون، صافي راه يحوسنا على واحد لوكازيون. حنا باردون حنا راح نشوفوا هذه لوكازيون تاعش. دونك هاي راهي لوكازيون واش من مناسبه، يعني راح نشوفوا personne n'ignore aujourd'hui que nous avons ruiné. شوفوا راه يطرح لكم السؤال على نو هذا هو مهم، وإيل ثاني هو مهم. راح هنا يطرح لكم أسئلة على لي برينسيبو بيرسوناج، يعني هادو اللي راه يحطهم لكم ماشي برك يقدر يهز اي برونوم ويطرح لكم عليه، مي هو il va poser des questions sur les principaux personnages. les principaux personnages يعني ديجا كي تخرجوا هذو خلاص تبداو تفهموا شكون هما لي دو زيليمون دو تكست. ومن بعد هنا قال لك اكي رونفوا لو برونون بيرسونيل غيكريفي لا ميم فراز. بون هذه خلينا منها. هنا راه يبين لكم باللي كاينه واش هو العلاقه اللي كاينه بين هذو نو والإيل. نروحوا دركا troisièmement compléter ce qui suit par des propositions prises dans le texte. Le 1er novembre 1954 a permis aux Algériens de rompre avec. نروحو نحوسو من بعد باش كيفاش نلقاوها. دونك وعندنا لو 1er نوفمبر، ها هو على واش راه يسقسينا. نروحو دركا عندنا دون لا فراز لي ماساكر دو 8 ماي 1945. راني بديت شويه بديت نشك صافي دوكا 1954 ولا 1945 وينها لا دات اللي راه مهتم بها. ومن بعد راه يبان. دونك on sonne le glas de l'action pacifique. L'expression on sonne le glas de l'action pacifique veut dire on annonce la fin de l'action pacifique. هذه نخليها شويه، هذه باسكو تطلب لي نقرا بليزيور فوا. هذه تقراوها 5 6 7 8 9 10 حتى تلقاو لا ريبونس تاعكم، باسكو هذه مش حتضيع لكم الوقت. صافي هذه لا كيسيون تخليوها للاخرى. زيدوا عندنا هنايا باردون. نروحو درك هنايا la question 5. À quelle idée du deuxième paragraphe s'oppose la phrase suivante. نحوسوا على هذه لا فراز. بون هو احنا رانا قلنا نقراو برك باش نشوفوا على من راه يحوس، على من راه durant la nuit de la Toussaint هو عيد تاع 1 نوفمبر تاع لي فرونسي، ماشي تاعنا حنايا. حنا هما الاولين اللي داروا ل 1 نوفمبر مش حنايا، هما هذا كانوا يسميوه لا توسان. هذه هي عيد القديس نتاعهم، وحنا لي زالجيريان تاعنا بروفيتيو لوكازيون au moment pendant que هذو لي فرونسي فيتي لا توسان، حنايا on a déclenché le 1er نوفمبر تاعنا باش هما يكونوا لاتين وكلش باش تنجح العمليه و ils vont pas l'avorter، يعني ماهمش رايحين يتجهضوها. نروحوا دركا صافي هنا لا توسان راهي ليك على 1 نوفمبر. راني تعاودت لي زوج حوايج. ومن بعد هنايا dans le texte l'auteur cite 2 causes qui ont amené le FLN à choisir la lutte armée. La lutte armée هذه وقتاش pour l'indépendance de l'Algérie. هنا la lutte armée بدات في 1 نوفمبر.
بصح مانيش متاكده راني برك ندير دي زيبوتيز كشغل فرضيات برك. Les œuvres des Français étaient-elles vraiment civilisationnelles comme le disaient les généraux français? هنا bien sûr راح نشوفوا le texte تاعنا. L'auteur s'implique-t-il dans son discours? Complétez le passage. شوفوا هنايا le 8 mai 1945 les Algériens ont compris que. شوفوا هنا le 8 mai 1945 هاي تعاودت بصح انا اسكو راني بديت نولي اونتر دو شوز. اسكو راه يهضر على 1 نوفمبر 1954 او بيان على 8 مي 1945. رايحه نروح لا سورس تاعي. شوفوا لا سورس تاعي واش هي. 31 اكتوبر هو واش قالك à quelle occasion في اي مناسبه. انا شوفوا هو دي فوا يعطي لكم ساعه على ساعه، يعطي لكم هنا في الشابو يقول لكم باللي aujourd'hui c'est l'occasion du 1er novembre c'est la fête ولا on va commémorer ولا ما عطالناش هنايا. ولا يقول لك par exemple aujourd'hui c'est la commémoration du 1er novembre par exemple les gens ont fêté le 59e anniversaire du 1er novembre. هنا ما عطالناش حتى حاجه تبين بلي راهو ليك اوكازيون تاع 1er نوفمبر. بصح شوفوا هنايا 31 اكتوبر غدوه واش كاين 1er نوفمبر. يعني هذه الهضره او كل لو تيم تاعنا او كل راهو ليك على 1er نوفمبر. يعني علاه واش نقول لكم il est très important de lire et de voir la source تاعكم. صافي هنا واش هو المناسبات تاعنا حنايا. بون رانا نهضروا على لا فيزي، ماناش نحلو في السوجي، رانا نهضروا على لا فيزي تاعنا هي كوميموري le 1er novembre 1954. بون هو شوفوا هو يقول لكم زعما كي يقول لكم كالي لا فيزي كومونيكاتيف مش راح يطلب منكم تخرجوا هذه، راح تقولوا له برك انفورمي سور لو 1er نوفمبر 1954 ولازم تقولوا سور لو 1er نوفمبر. لما قلتوش راه عندكم نصف العلامه ولا صفر. هنا الا عطى لكم لي شوا وقال لكم كوميموري ولا قال لكم هكذا هذه صح رايحين تشوفوا تهضروا على تقولوا له كوميموري. ومن بعد عندكم هنايا لا كيسيون دو سانتيز. هاي راهي لا كيسيون دو سانتيز نيميرو 9. هنايا سوا تجي لا كيسيون دو سانتيز المهم كومبليتي ولا ديركم كو بونسيفو ولا تعطيو الراي تاعكم كيما درنا هذيك لا كيسيون دو سانتيز. وهنايا دوني ان تيتر او تيكست يعني يكون عنده علاقه. لا قلت لكم انا هنايا شوفوا جوست تلقاو كوميموري واش راح نديرو في لو تيتر باغ اكزومبل كوميموري le 1er novembre 1954. شتو فاش تسحقوها لا فيزي كومونيكاتيف تسحقوها في لو تيتر وكي يعطي لكم دي شوا وفي لا فيزي كومونيكاتيف تاع لو كونط روندو اوبجيكتيف تحتاجوها. اذا كنتم متاكدين ديروا، ما كنتوش متاكدين ما ديروش، ما ديروا برك انفورمي سور لو 1er نوفمبر. ولا دوكا واش راح نديرو؟ راح نقراو لو تيكست تاعنا المره الاولى باش نديكوفريو باش نكتشفوا واش هو، ومن بعد راح نزيدو نقراو في الدوزيام فوا نديرو هادو النقاطي هادو او ميم طون اون باراليل جيدونتيفي لي فراز او ميم طون راني نقرا. التروازيام كشغل نبدا نجبد الافكار تاوعي كشغل راني نسكاني فيه ومن بعد نديروا هاد الحوايج هذو اللي كما قلت لكم. راح نشوفوا حنا عندنا كلمات بزاف هيستوريك. راح نقرا الباراغراف تاعي الاخر.
paragraphe l'akhar, depuis la France coloniale appuyée par une armée voulant laver l'affront. هذه نقراو نلقاوها باللي ماهوش راه يعطينا فيه رأي ولا ماهوش راه يعطينا فيه نصيحة ان كونساي ولا ان ابل ولا راه ينفيتينا راه يقولنا ارواح وديروا معانا هذيك الحاجة ولا ماهوش يدير راهو جوست يكمل يعطينا في لي زانفورماسيون. دونك هذا سي هيستوريك دونك نزيد نوري لكم مليح كيفاش ديروا الفرق يعني او كور دو لاناليز تاع هذو لي تكست راح نوري لكم كيفاش تلقاو الفرق توجور هنايا. هو صح هو نورمالمون راح نشوفوا منا حتى للاخر مي نو احنا راح نركز لكم على هذه لا بارتي الاخرى هي اللي تبين لكم اكثر واش هو لا ناتور دو تكست. هنا راه يمد غير في المعلومات ماهوش راه يعطينا فيه راي ولا راه يدير ولا راه يعطينا فيه نصيحه ولا صافي. هنايا سي هيستوريك. بون انا نبدا ندير لا بروميير ليكتور تاعي ونعاودو نوليو. Jean-Paul Sartre écrivait au lendemain des accords d'Évian à propos de l'occupation française de l'Algérie. Pardon, أنا نحط لكم هذه خير باش تشوفوا. Donc, Jean-Paul Sartre écrivait au lendemain des accords d'Évian à propos de l'occupation française de l'Algérie. Personne n'ignore aujourd'hui que nous avons ruiné, affamé, massacré un peuple de pauvres pour qu'il tombe à genoux et les rester debout. Cet aveu du philosophe n'a été possible qu'après que d'authentiques Algériens eurent décidé de couper les jarrets au colonialisme. Le 1er novembre 1954 est à l'origine d'une double rupture, celle avec l'ordre établi depuis 1830 par un colonialisme français abject, inhumain et prédateur, et celle avec les illusions de l'assimilation, l'égalité des droits plutôt, et le militantisme politique pour l'accession à l'indépendance par des moyens pacifiques. Les massacres du 8 mai 1945 ont d'ailleurs sonné le glas de l'action pacifique. Les révoltes successives depuis le débarquement de Sidi Frodj, avortées ou ayant tourné à l'avantage de l'occupant. Avait conforté chez beaucoup l'idée largement répandue répandu par les assimilationnistes que le recours aux armes en vue de chasser le colon français soutenu par l'OTAN était une vue de l'esprit. Mais durant la nuit de la Toussaint, des militants nationalistes ont tranché le nœud gordien, prenant le chemin de non-retour. Avec comme unique leitmotiv l'indépendance, autrement dit pour le FLN qui a jeté la révolution dans les bras du peuple. Rien ne pouvait désormais détourner les nationalistes de leur aspiration à vivre libre et indépendant. L'humiliante débâcle des généraux français à Dien Bien Phu la même année et le déclenchement d'un vaste mouvement d'autodétermination en Afrique et en Asie avait convaincu le FLN qu'il était temps de forcer le destin. Il était désormais évident que la France n'était pas à l'abri d'une défaite militaire en Algérie malgré sa puissance de feu et les soutiens qu'elle a accumulés dans les rangs de certains Algériens collaborateurs mus par des intérêts étroits et par l'illusion de son invincibilité. Depuis la France coloniale, appuyée par une armée voulant laver l'affront que lui a infligé le redoutable général vietnamien Giap, et dotée par la gauche et au Parlement des pouvoirs spéciaux, une
sorte de quitus de chèque en blanc a révélé sa hideuse entreprise de haine dirigée contre les civils pendant 7 ans. Décapitation, exécution sommaire, massacre collectif, viol, torture, bombardement en napalm, camps de concentration, telles ont été les œuvres civilisationnelles subies par les Algériens durant la lutte armée. Les Algériens ont payé alors une lourde facture. حنا رايحين نبداو لي ريبونس تاعنا باش ما نبطاوش بزاف. ديجا رانا 19 مينوت. à quelle occasion خلاص هنا لقيناها. هاي l'occasion تاع 1er novembre. dans la phrase personne n'ignore aujourd'hui nous هنايا رانا عرفناهم وينهم nous. في التكست هنا شكون هما نو اللي تابعين جون بول سارتر هما لي فرونسي و إل هو لو بوبل الجيريان. باردون سيكم برك اسمو. عندنا هذه لا كيستيون الاخرى ها هي قالك réécrivez cette même phrase en remplaçant le point par l'articulateur qui convient. وراه لو بوين هذا راني درت لكم لا كوز et la cause pardon هاي وراه لو بوين. راني درت لكم لوبوزيسيون ولا كوز ولا كونسيكونس وكيفاش رايحين تلقاوها. دونك هنا شوفوا هذه nous avons ruiné affamé pour qu'il reste debout pour qu'il tombe à genoux باش يطيح il reste debout. شوفوا العكس على تاع بعضهم. روحوا لهذه لا لوسون تفهمكم مليح كيفاش تلقاو لوبوزيسيون لا كوز اي لا كونسيكونس. رايحين تطرحوا السؤال بوركوا وكي تكون الجواب نتاعو اي لوجيك ماهوش منطقي هنا تولي اوبوزيسيون. روحوا ماكمش رايحين تندموا. دونك صافي هنايا رايحين نقدروا نعوضوه بمي ولا المهم بلوبوزيسيون. نروحوا هنايا troisièmement compléter ce qui suit par deux. شوفوا deux propositions prises dans le texte. Le 1er novembre 1954 a permis aux Algériens de rompre avec qui. أو دالك A و B. نتايا دائما كيكون عندك زوج حوايج كيكون عندك باغ اكزومبل يقول لك جبد لي زوج حوايج ولا يقول لك جبد لي واش راح تحوس على عناصر يديروا زوج حوايج. بون هذه اسمها عفسه من عندي خير ما تروحوا يديكم فارغين. شوفوا هنا عندكم غيبتور هي رومبر يعني لهنا السؤال. شوفوا كيف راح ندير. ها السؤال هنايا قال لكم هاهي لو 1er نوفمبر 1954 نحوسوا على 1er نوفمبر. هاو 1er نوفمبر ومن بعد واش قال لكم. قال لكم باللي لو 1er نوفمبر 1954 a permis aux Algériens de rompre. هاي لا رومبر يعني هاهي يعني قال لكم باللي واش هو زعما رومبر هو يستريح هدنه كي شغل هدنه. هاهي جات هنا اسم وثم جات فعل. ها وراهم زوج عناصر. شوفوا عندكم سال ومن بعد شوفوا عندكم سال. دائما كيكون عندكم هذو العناصر كيما هذو يقول لكم خرجوا لي زوج حوايج ولا تحوسوا باغ اكزومبل وين كاين وين كاين او وين كاين سال دوتر دون بار دوتر بار. هذو العناصر يعاونوكم بزاف باش تلقاو العناصر. وحوسوا وين كاين فواصل بزاف ولا وين كاين دي تيغي. المهم هذو الحوايج هما اللي يجبدوا لكم يعاونوكم برك. يعني لما كنتوش فاهمين تروحوا تحوسوا وين كاين هذا وين كاينين هذو وشوفوا وينهم اللي رايحين يربطونا زوج عناصر وينهم رايحين يربطونا زوج افكار ثانويه. حنا نشوفوا وين رايحين يربطونا زوج عناصر. هذه هي اللي ربطنا زوج عناصر. هذه ما نسحقهاش. تفاهمنا صافي. هذه هي الجواب وانا نبغي نحط لكم الجواب تاعو. دوكا نروحوا لا كيسيون الاخرى. دون لا فراز لي ماساكر هذه اون سوني لو غلا. صافي قلت لكم هذه تقراوها وتعاودوا بليزيور فوا يعني ما كنش رايحين تحبسوا. هنا هذه هي الجواب تاعنا.
باش ما نطولش. à quelle idée du deuxième paragraphe s'oppose la phrase suivante. يعني في الدوزيام باراغراف وينها اللي توبوزا لهذه. Durant la nuit de la Toussaint, des militants nationalistes ont franchi le nœud gordien, prenant le chemin de non-retour avec comme unique leitmotiv l'indépendance. هنا داروا le chemin de non-retour. نحوسوا هنايا رايحين نلقاو لا فراز هذيك هي اللي تقول لك. الوغ كيما قلنا اكل ايدي نجبدوا هذيك قبل لا فراز وراهي. هاي وراهي دي ميليتون. هاي لازم تجبدوها. هاي ناسيوناليست اونترون. هاي وراهي ومن بعد حتى لهنا صافي. هنايا نشوفوا منا نزيدوا نقراو منا ما لقيناهاش. شوفوا رانا عندنا هنايا مي. هذه مي انديك لو كونترير انديك لوبوزيسيون وهو طلب لنا فكره كونتر هذه. صافي هذه تقدر تعاونني باش نلقى لو كونترير تاع هذه الجمله وهذه مي دورون لا نوي دو لا توسان. صافي هنايا شوفوا هنا دائما اللي مكتوبين بالماجيسكول اعرفوا باللي دي نون بروبر. ما تقعدوش حاصلين في المفهوم نتاعهم. اعرفوا باللي هذا نون بروبر يعني اسم انسان ولا مكان ولا ما تعرفوش هذاك المكان والانسان ولا المناسبه ولا المهم ما تقعدش دير لكم اوبستاكل في الفهامه. اعرفوا برك باللي هذو كيما جون بول سارتر كيما ما نقعدوش نلصقوا فيهم. صافي ها هي مي هذه الفكره اللي قبل هذه ها بيناتهم مي. صافي هذه هي الضد نتاعها. كي تلقاو مي ولا باغ كونتر ولا او كونترير اون ريفونش هذو كامل راهو ليك الضد. وماشي شرط نلقاو هذو يقدر بلا ما نحط مي ولا نقدر نفهمها ونقدر نلقى اي. ها هي اي durant la nuit كيف هذه ثاني سي لوبوزيسيون. دونك تفهمنا في هذه المسموع. على بالي اني طولت بزاف. نروحو دركا رايحين نشوفو وراهي نروحو لا question 6. Dans le texte, l'auteur cite deux causes qui ont amené le FLN à choisir la lutte armée pour l'indépendance de l'Algérie. Relevez هذو لي كوز في النص راهم هذو لي كوز. هو شوف يهضر لكم على لو FLN وراح تمت دو كوز qui ont poussé le FLN à choisir la lutte armée. يعني راح تستعمل الثورة العسكرية ماشي الثورة هنا وين رايحين نروحو نحوسو وين كاين FLN في النص نسطر عليهم المهمين ولا اللي ماهمش. هذه وعندي هذه نقرا في زوج. FLN qui a jeté la révolution الثورة dans les bras du peuple. هاي ديجا هذه rien ne pouvait désormais détourner les nationalistes. هاي l'humiliante débâcle indirectement عطانا cause من بعد et le déclenchement d'un vaste mouvement d'autodétermination en Afrique. et شوفوا عندي وعندي هذو الاي والاي في زوج يربطونا عناصر. هذه مهمة وهذه ماهيش. صافي هذه هي. نروحو دركا لا كيسيون هذه. les œuvres des Français étaient-elles vraiment civilisationnelles؟ يعني les œuvres يعني الكتابات تاعهم تاع لا سيفيليزاسيون تاعهم كتب لي زوفراج يعني الاعمال تاعهم الادبيه سيفيليزاسيونيل كوم لو ديزي لي جينيرو فرونسي. ماشي شرط انا نفهم كلش كلمه بكلمه. نروح نحوس وين كاين هذه الكلمه هذه سيفيليزاسيونيل. هاي وراهي هاهي ونبدا نقرا هنايا مره زوج ثلاثه اربعه ونشوفوا وينهم هذو لي زيفر. شوفوا وينهم الفواصل. هاهم فواصل. شوفوا ديكابيتاسيون قطع الرأس، اكزيكيسيون سومير احكام العشوائية، مجازر جماعية، فيول اغتصاب، تورتور عذاب، بومباردمون نابالم يعني طيش لي بومب بتاع نابالم، كون دو كونسونطراسيون معسكرات التعذيب. هادو هما لي زوفر تاعهم سيفيليزاسيونيل. دركا رايحين نشوفوا وينها 8 l'auteur s'implique dans son discours. هنا راهو حاضر ماشي شرط حاضر بالجو
يقدر يكون حاضر بلي موداليزاتور. روحوا شوفوا الحصه لا فيديو تاعي تاع لي موداليزاتور. لي موداليزاتور واش هما كي شغل دي زادجيكتيف ولا فوكابولير ميليوراتيف. موداليزاتور هما كي شغل ادجيكتيف ادفيرب بصح يبينوا مليح باللي هذاك لوتور راهو بور ولا راهو ليك كونتر. سوفاج كي شغل تحوسوا على لي زادجيكتيف ولا لي زادفيرب ولا دي مو ميليوراتيف ولا دي مو بيجوراتيف. وراهم راهم باغ اكزومبل ها كي قال لكم هنا ابجكت مذل، انيومان غير انساني، بريداتور مفترس، وعندنا هنايا ايدوز. وراهي ايدوز هاي بشعة يعني بشعة. هذه تبين مليح بلي لوتور راهو ليك مع الجزائريين وكونتر ما دارش باغ اكزومبل بوتي غران ولا دار باغ اكزومبل سباسيو ولا ما دارش دي زادجيكتيف نورمال. هذو دار دي زادجيكتيف بيجوراتيف يعني بين كيما يقول البشاعه نتاع لوكيبون. هنا تقدر ثاني تكون لا فيزين تاعنا هي دينونسي. ثاني انفورمي اي دينونسي les actes des Français. عندنا commémorer هذه هي informer et commémorer informer et dénoncer. دونك رايحين باغ اكزومبل بون هذه لا سانتيز تاعنا رايحين تجبدوها وراني نحط لكم درك الوسمو. دونك المهم نتاعنا هو لو تيتر. كيف رايحين نلقاو لو تيتر commémorer et dénoncer ولا تقدروا ديروا dénoncer. ما ديروش دينونسي ديروا كوميموري احسن باسكو راه ركز لكم على لوكازيون. ولا ما تعرفوش ما عرفتوش ديروا انفورمي سور ليستوار دو 1 نوفمبر. هنا تبينوا لو تام وتبينوا لو تيب. هذه كي تقولوا ليستوار يعني يبين باللي هذا نص تاريخي. لو كان ديروا لي زافونتاج لي زانكونفينيون يبين باللي ارغومونتي. هذا هو. دونك نقدر نعطي لكم بريفمون برك كونط روندو تاع هذا النص. نطلع هذا باش تشوفوا مليح. نقدروا نديروا لو تكست بريزون اي سون تيتر. il contient 1, 2, 3, 4, 5 paragraphes et un chapeau qui résume les marques de l'énonciation ou les principaux personnages de l'événement. Par exemple, l'auteur s'intéresse à un thème ou un événement très important qui est la commémoration parce que qui est thème qui est événement s'intéresse à un événement très important qui est la commémoration de l'événement du 1er novembre 1954. Dans le premier paragraphe, l'auteur cite les deux causes, les deux propositions prises. هنا عندنا راهم هضرنا على هادو. تقولوا باللي l'auteur dit que le 1er novembre 1954 est à l'origine d'une double rupture, celle de l'ordre et celle de... En plus, après, il passe à nous parler des massacres du 8 mai 1945 qui ont d'ailleurs sonné le glas de l'action pacifique. هذا ما كان. ومن بعد هنا ديروا تجبدوا هذوك لي فراز اللي قال لكم عليهم وراهي. ومن بعد تهضروا على هذه لاكسيون وراهي que le recours aux armes, les révoltes successives depuis le débarquement de ce défrage avorté de l'occupant. تكتبوها حتى لهنا. ومن بعد ديروا mais durant la nuit حتى لهنا. لازم ديروا الفكره اللي تعكس هذه سينو ما كان لا. صافي قلنا نبداو من لي ماساكر حتى لهنا ومن بعد نديروا مي ونحطوا هذه. ومن بعد رايحين نهضروا على لي زوفر سيفيليزاسيونيل هذوك اللي هضرنا عليهم.
وهذه هي. ومن بعد تخلصوا مع الاخر تقولوا بلي l'auteur dans son texte veut nous donner des informations sur l'histoire du 1er novembre 1954. على بالي بلي راني طولت بزاف عليكم، بصح والله صدقوني في الفايده تاعكم. انا نخليكم ونقول لكم سلام.